عاشقن جا قدم چمجن. ته منهنجا ادا، منهنجا مٺا، منهنجي چوڻ جو مقصد غرض اهو آ ته نبي ڪريم جبلن کان هلندا ها، جبل به سلام پڙهندا ها، حجر به ڪلما پڙهندا ها، وڻ به ڪلما پڙهندا ها، اهي حجر، وڻ سڀ سڃاڻندا ها، هي حسنين ڪريمين جو نانو محمد آ. ابڙو بادشاهه، ڳالهه ياد آ؟ ابڙو بادشاهه ظالم بادشاهه هو. پوء هاٿي ڪاهي آيو، وڏو وڏو لشڪر ڪاهي آيو، ڇا جي لاء؟ بيت الله شريف کي شهيد ڪرڻ جي لاء. بيت الله تنهنجي اسان جو ڪعبو آ، مديني وارو سائين اسان جي دلين جو ڪعبو آ. آئو گناهگار محمد جي شهر ۾. سبحان الله. يا توهان جي سبحان الله ڪڍو مان سبحان الله سبحان الله مونکي ڪو شوق ڪونهي آ تقرير ڪرڻ جو توهان پري پري جي جماعت اچو ٿا منهنجي دل چاهيندي آ ته توهان کي نبي جو شان ٻڌايان سبحان الله آئو گناهگار محمد جي شهر ۾ هر درد ڪي دوا هي هر درد ڪي دوا هي محمد جي شهر ۾ آئو گناهگار. هتي به مان پنهنجي پيء جي تعريف ٿوري ڪندو آهيان، ان محبوب جي تعريف ڪندو آهيان جنهن جي رب پاڻ تعريف ڪئي آهي. اسان وٽ نه گلا، اسان وٽ نه غيبت آ، نه اسان وٽ منهنجا سهڻا ڪنهن جي مٿان تبرع آ، تنقيد هوندي آ، عشق ۽ محبت جون ڳالهيون هونديون آهن. ٻين فرقن سان، ٻين مسلڪن سان اسان جو ڪو واسطو ناهي، اسان پنهنجي ڪريم آقا جي تعريف ڪندا آهيون جنهن جي الله پاڻ تعريف ڪئي آهي. درود منهنجي آقا جي مٿان. يا رسول الله. آخري بادشاهه هن توجه آخري بادشاهه. پنهنجو لشڪر وٺي آيو، وڏا وڏا هاٿي وٺي آيا. شهيد ڪانجي واقعي ته بيت الله کي شهيد دوستان گرامي ڇا ڪئي؟ عبدالمطلب سائينء جو جيڪو مال هو، ڍڳا ها، ڍڳيون هو، اٺ ها يا ٻڪريون هو، سڀئي پنهنجي قبضي ۾ ڪيائين. سڄو پنهنجو قبضي ۾ ڪيائين. سمجهي ته هاڻي عبدالمطلب جو سڄو سامان، مال متاع مون قبضي ۾ ڪيو آهي. مون وٽ ايندو، مون کي منٿ ڪندو، ميڙ ڪندو. سمجهو ٿا؟ ته بيت الله کي شهيد نه ڪر، ڇو جو عبدالمطلب سائين بيت الله جو متولي آهي. حضرت سائين عبدالمطلب سهڻي سائين جو سبحان الله خبر پئي ته ابن بادشاهه منهنجي مال تي قبضو ڪيو آ شفارس نه مون ڊائريڪٽ وڃي مليس ڊائريڪٽ وڃي مليس منهنجو مال مون کي واپس ڏي. عبدالمطلب سائين کي چيائين ته سهڻا مال جي لاء آيو آهين؟ چيائين هائو. چيائين مان چيو ته بيت الله بچائڻ جي لاء آيو آهيان. شفارس ڪندو ته بيت الله کي نه لاء. عبدالمطلب سائين ٿو فرمائي بيت الله منهنجي الله جو گهر آ، الله ڄاڻي ان جو گهر ڄاڻي. ڏاڏي جو سبحان الله. بيت الله ڄاڻي الله جي ذات جو گهر آ، ان جو ڄاڻي ان جو گهر ڄاڻي، مون کي پنهنجو مال واپس ڪر. مال وٺي سائين ڪاهي اچي پيو، رستي تي هاٿي مليو، ڪهڙو؟ محمود هاٿي. سامهون اچي عبدالمطلب سائين جي سامهون جو آيو ته گوڏا کوڙي. ويهي رهيس. عبدالمطلب سائين کي جو ڏٺائين ته هاٿي گوڏا ڀڃي ويهي رهيس. چئبو ته جهنگ جي جانورن کي به خبر آ ته هي مديني واري محمد جو ڏاڏو آ. حضرت عبدالمطلب سائين سهڻي جي سامهون جڏهن اهو ڍاڪي محمود گوڏا ڀڃي ويهي رهيو. هاڻي هاٿيء کي ڪيئن خبر پئي علي مراد ته هي مصطفيٰ جو ڏاڏو آ. سمجهو ٿا يا نه؟ هاٿيء کي ڪيئن خبر پئي ته هي عبدالمطلب سائين نبي سائين جو ڏاڏو آ. نبي ڪريم عليه الصلوة والسلام جو نور مبارڪ عبدالمطلب سائين مان ٿيندي عبدالله سائين ۾ آيو، عبدالله سائين مان ٿيندي حضرت آمنه ۾ منتقل ٿي ويو آ. اهو ڪافي عرصي کان بعد اما آمنه سلام الله عليها جي شڪم ۾ آيو نور منتقل ٿي آيو ته قاضي اياز جو عشق جاڳي پيو. ڪنهن جو عشق؟ قاضي اياز. سبحان الله. جنهن ٻن جلدن ۾ ڪتاب لکيو آهي شفا شريف. سڀ منهنجي محبوب جي معجزن جو شان لکيو اٿم. حضرت قاضي اياز جو عشق جاڳي پيو. وڙهه واه قاضي اياز. چوي ٿو ته عبدالمطلب سائين جو رستي تي بيٺو آ، هاٿي گوڏا کوڙي ويهي رهيو. هاٿيء کي ڪيئن خبر پيو ته هي مصطفيٰ جو ڏاڏو آ. هڪڙو مثال ڏنو اٿئي، مثال. ڇا ڏنو اٿئي؟ مثال. سمجهڻ جي لاء مثال ڏنو اٿئي. چوي ٿو هڪڙو قيمتي. وڏي وڏي قيمت وارو عطر وٺو. ڇا وٺو؟ خوشبو عطر. اهو عطر وٺي توهان لڳائي ختم ڪيو، پوء ان کي بوتل بند ڪري توهان پنهنجي پيتي ۾ رکي ڇڏيو، هڪڙو سال، ٻيو سال، پنج سال، 10 سال، 11 سال، ڪيئي سال، وري ان کان پوء جڏهن تنهنجي دل ڪڍي ته هاڻي اها بوتل ڪڍان، بوتل جو ڪڍندي ته ان ۾ خوشبو هوندي يا نه؟ ڪاريگرا هوندي يا نه؟ قاضي اياز چوي ڀلي عبدالمطلب سائين مان نور منتقل ٿي عبدالله سائين ۾ آيو آ، عبدالله سائين مان منتقل ٿي ڪري اما آمنه جي پيٽ ۾ آيو آ. ڪا وڏي ڳالهه ڪانهي پر عبدالمطلب کي خبر نه، ڏاڏي کي خبر پئي ته هي عبدالمطلب آهي مصطفيٰ جو ڏاڏو. جب تڪ نه بڪي ٿي تو ڪوئي پوڇتا نه ٿا، آقا آپ ني خريد ڪر هم نموڙ ڪر ديا، ابتدا هي عشق ڪي آگي آگي ديک هوتا هي ڪيا. درود منهنجي آقا جي. البدايه والنهايه واري لکيو آهي ته اهو هاٿي پنهنجي مالڪ جي آڏو جهڪندو هو. اولي بادشاهه جي آڏو جهڪندو به نه هو پر مصطفيٰ جي ڏاڏي جي آڏو گوڏا ڀڃي ويهي رهيو هو. اهڙو خدا مصطفيٰ جو مصطفيٰ جي خاندان جو ذڪر بلند فرمايو آ. ورفعنا لک ذڪرک اي منهنجا محبوب اسان تنهنجي ذڪر کي بلند ڪري ڇڏيو آ، بلند ڪري ڇڏيو آ. جڏهن اها آيت نازل ٿي. هيڏي توجه سيتا وارا. ورفعنا لک ذڪرک آيت نازل ٿي. الله فرمايو، مان پنهنجي يار جو ذڪر بلند ڪري ڇڏيو آ ته الله جي محبوب جبريل کان پڇيو، جبريل! الله منهنجو شان ڪيڏو بلند ڪيو آ؟ ڪيڏو بلند ڪيو آ؟ جبريل عرض ڪيو ته منهنجا محبوب! الله ٿو چوي ته منهنجا محبوب مان ايڏو تنهنجو ذڪر بلند ڪيو آهي جتي مان الله جو ذڪر هوندو اتي تو نبي جو ذڪر هوندو. قرآن ۾، حديث ۾، نماز ۾، آذان ۾، درود ۾، هر جاء تي الله جي ذات سان گڏ مصطفيٰ جو ذڪر آهي. درود منهنجي آقا جي مٿان پڙهندڙ صلّي اللّٰه عليه.